جی گلیں دزگوراں، اے دبئی لیٹیں جا۔ دبئی لیٹیں، اے الگیں ڈیزائن دوتا ہے نا، ساری ہما ویڈیو دا الگ دوتا۔ ایشی ڈیزائن الگیں چا، اے پندول تائیں تے۔ او ایشی کے پٹاں۔ پٹاں نے اے وڑ دوتا۔ اے نوکیں ڈیزائن ہے۔ ایشی سوٹے قیمت ہیں 60,000۔ اگا کسے دوچانے لوٹی پتا۔ اے وڑا سک ڈولدار ہیں چا۔ شر بارک بھی جتا ہے جامگ تا۔ شمے دزگوراں گوں دستبندی کنی، چینل سبسکرائب بکنی، ویڈیو لائک بھی بکنی۔ انشاءاللہ دیمترا وشتریں ویڈیو شمارا منی چینل دست کپی۔ بلوچی نوک نوکیں ڈیزائن ءِ دوچ ویڈیو شمارا دست کپاں۔ سیاہ اسپیت دوچگا ہے۔ جی گلیں دزگوراں، اے بھی پیت ءِ دوچے۔ شی پیت ساری ءَ دوتگاں، مرچی استارکان جنگا آیاں۔ آئی دتا نہ درائیں جنک یک جگہ نشتگاں، بیگار آیاں دوچگا آیاں۔ ایشی قیمت ارزان ہے، کسے دوچی پوتا۔ 2000 سوٹے تیار بی۔ اے پیتے۔ ستاران دوچگا آیاں چا۔ جی گلیں دزگوراں، انچو کہ شما چارگ ءَ جامگ دوتا بانک کریمہ ءِ، پوریں سوٹ دوتا تیار ایں۔ اے زی انت، زی تا ءِ پندول تا ءِ گل ایر کشاں۔ چی کمو بچتا تو اے او پل بچتا، کمو بچتا نوں تیار ایں۔ او ایشی پٹ سادہ ایں نا، دو کش چیوں تنابم۔ کسے کہ اے وڑ دوچائینگ لوٹی، آ ایشی بانک کریمہ ءِ حسابا لکھ روپے بھی جوڑے۔ اگر بانک کریمہ ءِ پٹا انکاں، آئی کے 1,50,000 بیتے۔ دستبندی کہ چینل سبسکرائب بکنے، ویڈیو لائک بھی بکنے اور کمنٹ بھی بکنے، بلکہ شما وتی عیدے گوں تیار کرتگا انا۔ بلے چو چونیں کلراں گوں جام دوچاں، کمنٹ بھی بکنے لازم۔